السلام علیکم دوستو، اج نی ایہہ چھوٹی جی ویڈیو، اک چھوٹی جی نظم، بہوں پیاری جی۔ اک بھرا یو کے وچ بہی کے، ولایت وچ بہی کے، پچھے پاکستان والے بھراؤ کی گلہ کرنا، ذرا کچھ بجھی کے جائے۔ او آخنا، ولایت آیا ساں میں پیسے کمان لوکو، ولایت آیا ساں میں پیسے کمان لوکو، لائی سٹی میں پوری اے جان لوکو، لائی سٹی اے میں پوری جان لوکو۔ پونڈ یورو میں بہوں کمائے اتھے، پونڈ یورو میں بہوں کمائے اتھے، رہیا جسم وچ نہ ہن تران لوکو۔ وے جان نہیں رہی جسم وچ۔ ماڑی کسے وی پھر نہ پرواہ کیتی، ماڑی پھر وی کسے وی نہ پرواہ کیتی۔ پیسے ڈارے انہاں پاکستان لوکو۔ بھرا ماڑا سا جیڑا نکما پچھے، اپنے بھرا کی آنا، پچھے پاکستان دوا بھرا چھوڑی آیا، اس کی آنا، بھرا ماڑا سا جیڑا نکما پچھے، او وی چودھری لگا اخوان لوکو۔ چار قدم ہن نی او پیدل ٹرنا، پیسے جائی گئے، کتھوں ٹرنا ہووے، گوڈیاں چ پانی پئی جانا جلے پیسہ ہووے نا۔ چار قدم او ہن نی پیدل ٹرنا، لگا او روز گڈیاں بدلان لوکو۔ پیسہ ہک نی جنہاں کمایا کدے، کتیاں بلیاں تے او لگا لٹان لوکو۔ ہر مہینے، ہر مہینے میں پاکستان پاؤنڈ بھیجاں، قائم روے اس نی آن بان لوکو۔ مطلب کہ ذرا اس نی شان و شوکت روے، لوک آکھن کہ اس نا بھرا ولایت ہونا۔ گل ماڑی وی ہن او نی بجھنا، گل ماڑی وی ہن او نی بجھنا، الٹا مکی لگا سمجھان لوکو۔ ہن بڑے بھراؤ کی سمجھان لگا، اتھا پاکستان وچ بہی کے، جس اتھا پردیس نے بڑے دھکے کھادے نے۔ خیر، الٹا مکی لگا سمجھان لوکو۔ پاپا میں ساں بنی اپر بیٹھا، پاپا میں ساں بنی اپر بیٹھا، تکو تساں وی اے اللہ نی شان لوکو۔ دودھ مکھن اللہ نا نور سی جیڑا، لگا کتیاں کی او کھلان لوکو۔ اس اک ریئلٹی بیان کیتی ہے اپنے بھراؤ کی، پچھے پاکستان، حقیقت وی ہے۔ مائنڈ نہیں کرنا، فنی ویڈیو سی، چس آئی لائک کرے تے جانے جانے تھلے نکا جا کمنٹ ٹھوکی جائے۔ لو یو۔